السلام عليكم ورحمة الله وبركاته. قلب ونعكسن ما في دماغ ونعكسن أتبس إذا قف بمشي جوا ما دام وقتي لكل دوينهن وأمن المسؤولية لي وصارك هاي سوجيرية برنامج عصب اللي راه كم هاي كم هاي ذكر هرد عيسى يتكلسن كدعوتين لكن حقا دب دعبة كدعى برنامج كسودين تسي قلب تأيو سر رسمي النوج باللبن يا دي إلى هي راه دو دعوة ذا الدمان تيمبا كلن توع أنا ونعكسن سو وذا دوا ذا كما تحي وحلو لجدا برنامج علم النفس كسليسن والله لغا حد ليا هدقن كددك أما بيها يفقف يومن بين وحل لغا حد ليا سيدا أنا أدقنه دراسة دفرة بلان أولا سمي علم هذا علم النفس كحيال دير أي سميس وحاي الشيغان أفر تيقف بحال قف أو كمي ده ودن كان يوكي ماها الصومالية ودن كان يوكي إن أوقب ادرادة مسكحنا ميت كمي ده ادرادة نمرك كودع ميت كمي ده waxa kale oo iyadan daraasad kale ay sheegtay islaas daraasadaas ay sheegtay caruurta markii loo yimaado shanti caruur ah oo UK ku nool ama Ingiriiska ku noolba hal canug oo kamid ah isaguna inuu maskaxda ka qasan yahay sidoo kale 10kii qof oo dhalinyaro ah wiilal iyo gabdho waxay doonaan ha ahaadaan mid kamid ah isaguna inuu maskaxda ka yara qariban yahay haddana kama wadno Soomaalida oo dhan inay maskaxda ka qariban tahay laakiin dhaqamadeena markii la eego waxyaabo badan ayaa inaga qaldan qofka qaabka uu u dhaqmaayana waxay ku xiran tahay xasiloonida maskaxdiisa ama maskaxiyan sida uu u dagan yahay ama mental stability waxa afka qalaad lagu yiraahdo haddaba waxba aan hadalka ku daalinay barnaamij ciisale ayaa idin soo socda sida aan rajaynayo insha Allah idinkuna falcelinta ama feedback wadna soo diri doontaan haddii ay yiraahdo barnaamijkan kalsoon ayuu ka bixi doonaa goorahan oo kale maalin walba oo qamisa insha Allah ilaahay idinkiisa laakiin aan skiin bare ah rag waaweyn oo mutacallimiina oo qibrad fara badan leh ayaa ila fadhiya studio-ha hadaa dhinacaan ka bilaabo waa Axmed Shireh oo isagu maxay tahay kamida panelka amaba ma aragtay gudoonka miiskan wada fadhiya oo barnaamijkan ka munaaqashoon doona sidoo kale Dr. Cabdiwali Gurey isaguna waxa uu ka mid yahay dadka ka qayb gali doona naga raalaada magacyada dhexwan ka boodboodayna afkiiba wax naga qabtay aamina muuse beesha laga ila aamina weeli ila yiraado naga raalaada xasan cabdi xayle isaguna waa isaguna waa nin mutacallima oo maxay tahay wadankan ingiriiskan kulligeenu deganahay hadaa markay barnaamijka soo galayna is weydino mid qura wadan kale ta ka yimid ma jiraa maya waxaa la yiraahdaa kulligan intan halkaana wada deganna warka marka wadankeena Soomaaliya laga yimaado reer ingiriis aan intan wada nahay hadda waa isu fahmayna barnaamijkan wuxuu noqon doonaa barnaamijyada ka duwan sababtu waxa ay tahay waxa weeye dood cilmiyeed haddana sidaas ay tahana lagu falanqeeyo iyadoo la xasilan yahay si fiicanna loogu kala sharaxo dhaqankeenna iyo qaabka aan u dhaqmayno Axmed erayar oo soo dhaweyna dadweynaha maadaama barnaamijku cusub yahay bismillaahir rahmaanir rahiim aad iyo aad hadda barro waxa uu maad helinaa madaxda iyo maamulka telefishinka kalsan oo dhowr isku tacaloojiya in Soomaalidu wax kala faa'iido dadka daawanaya Soomaaliyeedna waxaan aad ugu rajaynayaa waxaan waa salaamayaa waxaan u rajaynayaa inuu noqon doono barnaamij ay wax ka dhaxli doonaan waxna ku soo kordhin doonaan waxna ka fahmi doonaan هاي دكتور عبد الولي بسم الله الرحمن الرحيم وحام فلا يا انتو يري ولا الكيبان امي سنهي وامهد علينا يا كلسن تي في وحان كلا امهد علينا يا قلوي كان تكنيشكا سيدو كلا وحان امهد علينا يا امي نويلي او رنتي اد يا اد هل ابور اولى انا امي سنهي قف ماركتي برنامج كان اسكو سوى اباب الشيء اني تهي ايو مرتي اهان iyo dhammaan dadka Soomaaliyeed oo na daawanaya aad iyo aad baan maaragtay u salaamayaa uuna mahad celinayaa barnaamijkan maanta aanu ku qayb qaadanno ra'yigayga aan ka dhiiban haye Dr. Xasan bismillaah rahmaan rahiim waa runtii inta ay dad walaahay mahad u jeedinayaan aan u jeedinayaa ama haddii noqoto madaxa televishinka ama aamino oo barnaamijkan runtii yaani noqon doonta qof oo macalliya waxa la yiraahdaa waxyaabaha dadka horsocodka ama horseedka ama bioniriska wax loo yaqaano oo arre edeg yani sahminaya maanta waayo dhaqanka hadii uu hagaago waxaan ogsoonahay dhaqankii hagaagsan ama bulshada hagaagis macna hagaaga dhaqanka ama in waxyaabaha masalan qaladaadka dhaqanku jira macnaha qofka la yiraahdo waxyaabaha isma hagaagsana ama bulshada kuma fiicna ama qoyska kuma fiicna ama wadajirka kuma fiicna macno weynay samaynaysaa marka dadka in loo sheego ayagoon waxba masalan shucuurkooda macnaha ama dareemkooda aan waxba yani dhaawac loo geysan in haddana wax la tusaaleeyo wax aada u fiican waay aamin waxaan rajaynayaa barnaamijkii adigaba inaad guulaysataan mar dambe waxaad heli doontaa rag kale oo halkeeda yimaada aniga cabdiwali iyo waaqi cabdirashiid
إن شاء الله إن شاء الله حسن وأنا كان سدوا كلام رجينا يا هذا أنا كوب بالله إيه دعوة ديال هرت الصومالي دو ودني ميهن نبى نيم دلايا نك عدد كدلة عدد كلايا عدد كقدر كجوية نك على أي ودني وياهي أو هاي است إنه ودني هاي مت بعدد كعايا أو إسكت الفولة أو كتك أستا أو مالي وبابا قف كدجن نبى إسمه ودني وياهي mid ba samafalaa oo dadka u samafala oo af ahaan iyo adin ahaan ba dadka umada tabaleysan u samafala isaguna dad buu wadani u yahay hadaba aan dhaxdhigo martideeda su'aashaas Soomaalidu wadani ma tahay haye Abdulle ana waxaan aaminsanahay Soomaalidu hadii la fiiriyo waa dad wax walbaala in fact hadaynu hadda fiirina taariikh aan u fiirina Soomaaliya dadkii hore waxaad moodaa in wax walba ay bedel wax fara badan oo isbedelay oo dhaqankii isbedelay kala soo qaad waa dareemi karnaa hadda marka laga hadlayo leegadii oo dadku umadu Soomaalida ay credit siiso waxay ahaayeen 13 nin waxay gaareen Soomaalida isu keenaan Soomaalida mideeyaan balse waxay nimankaas ka duulayeen marka ugu horeysa wadaniyad waxa lagu tilmaami karo hadda aynu ka hadlayno in dadka Soomaaliyeed oo gumeysi markaa ku jiray oo dhibaatooyin fara badan la kulmay sidii ay wadankoodii iyo dadkoodii u midayn lahaayeen ay uga bixi lahaayeen bay horta ujeedadaas oo ahayd ma soo marin mustaqbalka weyn Soomaaliya oo aad iyo aad u baabi'isa waxay ahaayeen dad dhaqankoodu ku saleysan yahay qabaa'il gumeysigaasu waa dareemi karnaa wadamada kale oo lasoo gumeyso hadda masalan ba ay soo gumeyseen Faransa iyo wadamada kale oo direct action mar walba lagu gumeysan jiray waa ka duwan yihiin dadkan kale hadaan ahaan xataa haday noqoto ama wadaninimo noqoto marka Soomaalidu horta mid waxaan moodaa xagga wadaniyadda halgan adag inkastoo ay soo mareen misna waa ka duwan kuwa wadamada kale soo maro waxaan kaloo aan jeclahay marka inaan ku dado Soomaali wadaniyad ma tahay kelmadda maanta marka la fiiriyo Soomaalidu waxaan moodaa wadaniyadda ay aad uga fog tahay more or less dad fara kutirisa waa jiraan laakiin waxaan moodaa dadkii Soomaaliyeed cibrad maanta inay ka muuqato ah in qof kalaba wadankooda ay magan ugu yihiin taas aad moodaa inay maaragtay ka muuqato ay xasan Soomaali wadani ma tahay waxaan isleeyahay waa su'aal aad u weyn Soomaali wadani ma tahay looma diidi karo lama dhihi karo wadaniyiin ma ihiin waa taariikh waxyaalo badan oo inay wadaniyiin ahay wadaniyiin fiican xataa inay ahaayeen tusaale ayaa macnaha taariikhda ku jira noqoti ah markaad fiirido xaalku siduu ahaa ilaa macnaha aniga ma rabo inaan wax aan ku fogaado dowladdii maxamed siyaad barre sidii loola dagaalamay waxaan isleeyahay wadaniyiin maana ahayn marka dunida mar waxyaalo badan fiiro qaladaadka inuu tilmaamaa fiican macnaha qof kastoo naga mid ah mucaarad uu ahaa dowladdii mucaarad ku ahaa laakiin mucaaradnimadii in dalka oo dhan uu burburo oo ummadda oo dhan ay isbaabido qabaa'il loo kala baxo okay laga soo bilaabo haddana waa wadaniyiin lama dhihi karo sida waa ka yidhi macnaha soomaalida shucuurka wadaniga ah horta waxaan isleeyahay waa shucuur ku dhex jira soomaalida oo dalkoodu waa jecel yihiin oo habeen iyo maalin calankuna way jecel yihiin soomaaliya toos ahayna waa ku hayaa laakiin dhaqankoodu waxyaalo badan oo burinaya islamarkii ayaa ku jira waayo qabyaaladiiyaa weli waxay nagu haydaa cijiyo iyo maciyo oo qofka asagoo hadda xamaasadii wadaniga lahaa ama marka uu fadhiyada hoose gaarka u laabto qabiilkii shaydaanka qabiilka afuufaya meeshaas marka marxalad kala guuluhu qofka maskaxda soomaalida ay ku jirtaa saan isleeyahay waxaan waxay qalloocdeen lixdankii siday ahaan lahayd haddii dowladnimada siday ku dhaatay lagu socon lahaa oo dowladnimada siday ku dhacatay ku dhaato daniida ahayd raadkaas lahayn lahaa oon laga qalloocdeen isan qabyaaladu masalan nagu soo laabateen waxaan ahaan lahayn wadaniyiin fiican laakiin hadda waxaan u baahannahay in dib aan u fiirino wadaniyadii oo xogga aqoonta leh iyo suugaanta dadka curiya iyo xataa aqoon waxbarashada curriculumka waxbarashada xataa dib loogu laabto oo wadaniyadii loo socday bergii hore dib loo nooleeyo tablan nooray okay haye ahmed day horta aad ma seen labada professor runtu way taabteen wadaniyiin bulsho markii la eegay wadaninimadeed wax laga eegaa hoggaankeeda hoggaaminteeda macnaha maanta waxa anigu garaasada ku qaangaar ayadoo qofku haduu qabiil sheegayo untu meel loo qangalo uu qofku oranayaa taa ama haddii laga maqlo ay ceeb tahay iyo qofka waa qof reer baadiya ama maskaxda waa ka ah maanta waxay taagan tahay qofka duu rabo inuu cod xelo ama hogaamiye noqdo inuu haddaan ree hebel nahay dalkayga ama deegaankayga ree hebel kale inaan birta saaro ayaa anigu u ololeynahay dadana cod ku helaya
ودقن يعني وين روح الأورنجي ذي هليه ده الدين تحقن ويا ذا نن ورا لقي وذات بن أورنجي وذات بحلو هاي استدوي ولا كعبصر من دقن رجع خير هذا حدث خرج خير نينك يلا هذا والصومالي بعنا هاي الصومالي الصومالي بعده وقعد يري هاي نينك له هدان ريه بلنا هاي لاندران هاي دولت يذا يضط كي يجا يواح يجا شعب يجا وحش لقد اللي هاي يهجمياش السلاس ليه وكبرين كوا له صبارد وضطش كم إذا أما وحنا صبارد وحين مركز هلك أسكون صبي شو بنسى هنا يريهن شخصيات مركز الغرفة يبو أنا وطنيين هاي أوكي سرع عد مركز حق أشكر على صدق ذي أنا صومالي أنا ودان أحيان. أما ودانين يا نقول لكم دي بالأفير أنا حسنا. أوه أي ودان أحيان أوكي. برنامج كنتو سعيدو وحيابا سواق عادن دونو وعن فيلا يا إنقار كميدا موجين دونا وداني ودانياد صومالي دا هالك إكتاقن تاي هادان مركا كقدبنا أردو دولة دي لغو مدى واقن ماان تطهن أنو جوقنا لكن وحيابا عجيب كا أردو وليبا أنا أتفن لك إلا أن ربا إنا أدلا قيب صدو وحا كميدا دولة دي مال لغو دا واقن لين كاستا سوشيال ميديا ايو سوق على فيسبوك وحا ليس دارو متول بيس كاقرد وزيركا قاشان ديك هبل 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 وزيركا وحبرشاد هبل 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 وزيركا بحاك على سيداران قبيل كيو دي مادام الدولة دا اوود قبيل لغو قيب صناعي قبيل كينا وال لغو هور قوري انتاد كو ورارتو كو ورارتو مر مركا وحان سوق عادان جري الله ملاع الدولة دي اللغو دواق إلا حباب بلغو مادا واقنا تدكانا اسكوة تبوحو دي يا ليسس كاس بادير محاكي وني ايدلتا اي حسن والله ما اقان رفنتي دقيقار كود موحي سليه سر ان لقوغين هدو هيدو وافق معناها واحد دك اسم ولي أغاني شحد أديه وأتسيت المامس حد الله لا وأنا قواسي الشيء أتري قواسي الشيء أتري أما دك قاركود وحلو مو عارض الدولة دولة دل أو دولة دل صار ليش الدولة وحياة بلو مو عارض الدولة ما دلني سيت وراي معناه دولة دي ما دي تاشو سيف أيه ما قد نبنا كوجرة أيه ما قرأ واه ستيريو أولي حسن حيلة على سكسة قراء وزير كبار حضارة البار بقى ليش شغل هذا ما ظهر هاي عم تقول شو عارف إنفاكت عرفت هالشيء سامي وحبا خدشي حسن صار وشيء ثاني فهمتي أنا وحنا مثلا أرماها أنا هذا الصوت رأيي وخصوصا بسام دت كان لقرية مقاية ضوضة لا بعرف وضبط وان فهمتي والله فسرا كلا ويا والله صعتان ودي ميدي هي ما قاعد رأي سجى بحاي هدو سوشيال ميديا هي أما هي فيسبوك أما ميدري هي قفكو خورا لا أركتيرة وقبو يتعال كأسو وقبو إنه وافتشيو سيدو دتك وقدا دعيو وحاس إلي دعيان مركا وحاين لغانا إسا قفكو فيسبوك إلا صوالي قدو صوالي لغو لغو لها الله لانقو إجباري يربرا كان مجلو مركا قفكو حدوري إنا أديرك أما إنا أبتيقي أما إنا مديرت إنو سوقشو حتى أمام القبلية دهدو ياهي أما أو تشعلي هي أما أو إسلي هي قبيل كاقيوي wuxuu ku soo daraya intii kale oo qabiilka ahayd wuxuu leeyahay qodob ay xarada afar tan kale ku darsi meeshii la soo arko kala soo qaad masalama waa waxyaabahan yaani media aan ku sheegay dadku soo bislayn koo waara aamina shale waxyaabahan la yaabay xasan wax ka shaqaysan xasan xayla een waxa uu soo la socon hadda doorasho ay Soomaali ka dhacday overwhelming yaani si gaar aadi ah baa loo doortay farmaajo وأردت هذا اللقاح اللي معارض يا معارضة كلمة معارضة أو شيء كذا يكون إيمانيش الميديا تلي سلام مركي لو واحد ريم يسا إففارة إنه صوب حيو صوب علينا ونلسع أنا ومركي هو ريو سيراس يعني ومضو قلوبته للدولة شعائل إيه وحن نقطة إيه جبنا كبا حدو أي موجيسو ودريم كده مركا إيه ومرحلها أبو رومي واحد عادي مركا شالي بان فيل سنة برنامجيو وكلا دارة بينا كسر قبل قبل وعن فيل سنة من بعض خصوغ راي waa xayaar runtii inaad qofka ku abuuri kara wuxuu soo qara xawar waxa ka dhacay ee madfac baa la riday waa loo qeybshay xafadii wuxuu xafadii hooyo ku dhimanayso madfac bariis ku dhimanayo maayday oo adeer baa ku dhimanaya ma waxaad in kooreys gareeyneysa oo aad doonaysa inaad wanaag iyo sharaf u tilmaatid asab baa marka ka sheekaysan waxa waa khair la qeybshay arki jirbay shar la qeybsho miyad arki jir oo si siman loo qeybsho si siman loo سلام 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 سل
وأي أركان أما دورتان أو في أركي كرا صومالي دو إنه كقدر مكرو أقوى نهان وقدر مكرو ودني أهان وقدر مكرو صومالي نهان وقدر مكرو سببتو وحا بربركي وحا إسهلي أقوى ندردي ميشي شوكتو إيه أرد الله إستعمالي يا مانتو انت أسوأ فاكا هيا أحمد داك أقوي هنو صفع بولي هيا أيام وحبا وحي نقضان حرقان نقضان سياسة وأنا تمركي مدحونا للدوران اللي يلاه دو صدن يوي نافان ويجيني سمعت حوله ولا هو ذن غرين لكن نين ما دحنا سوسة راعي تلو وسير خد عماي وراعي نخ وصلت وصلت أيه وحصلت وزارة ده وزارة ده ولا كله بيلا عليه بيلا وكل حرمته كل حرمته على غير كده من مريكرت مدحونا لفتي ساب بيلا سيح راعي أيه مرك هذا إيش بدل راعي بيني برك وزارة ده وحراعي وحكي بقاي مدحونا في وزارة بيلا وحراعي وواي فتبالا اللي قد يرى ايه بك هادو اللي صوت يقول لي هادو وزارة دي نبك الارربو انه بسطورة وحي لقو يرباها وزارة داس مقعي هادو الاخرين بلا الله يعاي وزارة ده كمك الدونة بلا الله مقعاي لكن وحي كل الدونة شخصيات الوطورة عبدوالي وشيقو وعوي وابصيبو هذا الحسس كلها قدوميه قبلك قدوميه برلمانك العجل اللي وش ردي أنت صار العجل أربع شوائج ما هذه ما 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 دحين الدورنا أنت صار العجل اللي وش ردي وحنا إن ما كان أولي وحسوس هاكل لا قارن له اللي وش أنت ما ذكر فرح بدن أو حتى لدر ذهبا أو جقدون كا أو أم قربها كيم أما ذكر أخويان كا هذاك قديس جوعة خفر من زيور ربع ما بينها العتي كسر عدا العتي سر اللي بناك قادين بل هم الوزير مرتها أنت سوق هذا مكان من الله هنا وحنسين الوزير كأرمه بجدها أما الدبده أما الدفاع أنت صح ولا إذا كنت تصدق عدود العكس على قناة صار العقبرة قبائلكم مكان المركز اللي بنا ذا سو سو يعني لوبحي لعتي هلا سعر مرتين ها سلي ذا مرتين سو ذا قبائلك اللي هداد وأدرتان جوين كاس لعيه سعري أنت سوكونا قبيل وبا أنقصينا وزيرك أرمي جذا أنت صلعهم جوا قبيل كلاسينا يو كان أرمي دي بده وأنت كان مريض وابك تسيبني قبائلك لعتها سعري صح لعيه يخدم أنا كقاتل على سعري أوكي أرين كلام ربع أنا إذا كويدي معناها سد أمسكحين وفكرين الصومالي مركم مدحوينا فرماجة لدورت واحد فيسبوك بوحيي نول بقى مالن مدحوينا أكتيس مري أصدق مدحوينا ساسكو أنا جاية مدحونة فرماجو سنة كل ما تكون إيه ملوقة أنا جاية فرقة مركز أنا جاني هوستكير الله مدحونة فرماجو وهذا تاد سكول كيس كلام بحرينة حتاد مس حتاد برجع برجع الله هذا سوير كيس هالد سوالفنا ساعتها سوالف ساعتها ما حد ما هو عارضة سكول ما جيس كم سكول رجع رجع مدحها أنا عارضة مدح هذا مدح حد سوالف مرتني سؤال قارع قوي لكن ترى عارضة كعرف الله هذا كدي يا ترى قارك كوي الدينا أحمد هاي مدح أنا سكول رجع رجع عارضة فرماجو هذا وحلا قبر راية ninka soo hadhow dii raba in wax noqdo masuulaad iska yareey sawad qof inta la ka soo waray wax la yeeso inta badan ba aqoon oo markaan nin walba masuul muqaatay xawl u leeyahay wuxuu ka bilaabayaa bal ninkaas cadaal darreysa ugu heeliyay ee way halkaas marayay way halka أنا أقول لك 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 أنا
ودك وجوسه دوين بدن فاصل تيجي بيها يستانو طلب كي بيها يستانو مدر تيجي بيها يستانو يعني دتك بالله مصور هذا وذا جاي ما أشوف رأسية واجي وري ما أعرف فرماش هذا شو دوين لغته ووحي أبها دقنك صومالي ده حتى أبنو دينو كل جي مجتمع صومالي وحي سوقي ما يشرين خبرة بهاد شو جي despite ده قال هذه سكرية وحساسة لكن دتك وحي شو حيرين شرين سوقانته أقانته قبيضة دقنك دتك من بي سوقي ما يشرين قبله ولا شيء دتك اللي سوقي ما يشرين تاسو حكينك كده جريتي مركي بحري كبا حري او وحي قبيلوين او قلوو البتشاريات دي ساتي او قلوو المصور قاراتي او قلوو البنين مصور داي حارد دي فراحي كبا حري محا مركا دعلي مركا ميدي كيو يشدو اللده او صوبالي او نوبا يقوف البنين اوقي هاي انا ما تدام لحوينا مقضو تكفر برما بلحوينا تيجو عن رسالة بنتو يعنك هالي وصوبالي مدرتو تفر بضانا معارض لي اوتوماتيكالي اسكو بدلية مركب مصورين يا سد انت قف هذا انا بدل بالحوار انه انا اصوره هذا واحد من بعض انا صورت على كره واحد من بعض شيء يسوي لك يقول دعاي دوري ولا دواء قشاي مصور غير هذا هذا يقول له هذا وحالته حاله يا عبد الشيري هب وحيوان مليان لكن واحد قام السنه الى صومالي الى صومالي ميت ميت كفر كله بقى كان حفلده او اي اوتي بعد دب ibaan weeyda dhaqankii Soomaali xaflada ay ku wada dhayeen horta markaas waxaan aaminsanahay xaflada qabiiliga markii laga baxo iyo gobolaysiga ee xaflad Soomaali la isugu yimaado oo wiil iyo gabadh isku arkaan oo aqoonyahanka isku arko oo gareyga lagu dhageysto oo dhaqankii lagu dhageysto markaas waxaan aaminsanahay waxaan ka soo baxay laakiin sawirradan inta socdaan ya rabbana bi ahmad bi ilaada marbaba wada la shuway haya hasan مرك قارك وده حصل له سومارد كليا كنا منش كان صار يعني أنا أنت اللي صار ده كسلبرتس كا ودنيا معناها وحلو يقال هدي اللي ده حبل مع حدقي هوليوود أما حدقتي هوليوود أما عياريها كي هبل ها هبل لا ها وار ها وانجعلنا هذا مو فرح إلهي ما أنت ما قيس ضد مديس حوشيس سومارد ما قعو كان هذا من الأحفل اللي شرفي مطر صح اسكو صبر نعم لكن برغي هره وحل فيرين جري دك مشائخ لا يسوي واكي علماء اذاك اودياشا هاد اكتو ما كان جوجت اما دك مثلا دك معناها سوانت رجري قبياي معناها مثلا هذا فيرو هذا واحد وجو لها اما ايمان لها وشرف اهل لك يا ترى حد راوي وكله عبد القيس وكله الله ونحس حسين وفرح وادنتي اما عبد الله قرشي ما بكي هات جوج محمد عبد الله سنقب الله عافيه لكن سوغانت اوريجين صومالي اي تقيني غاري غاري وجعلها لها سوغانت لكن واحترك العاده ابسلها صومالي لماذا معناها اما كسو حضري اما سوغانت صومالي واحد بدن كردي وانا اجوكت معنا مالها لكن بدا السوشيال ميديا هي السياسه دا حقا واه اذا جلسنا كوجرا اكو على نتاس انا بعد مركه قال كود مدحوينها نتركيزا وجعل لها مسور قال كود ودك لا قال حقا رجاد وك خبا اوكي بقف كذا سيريس ما فعلا نض او ما انا خفنا عاي ما لكن حجره قف مركه اسلا صورته اسغا قف كاس ليفل كيسا انسان امان بدن كو كينين اما لا غيا بي انو اسغا دمبيل برشيده كغلي ودك واخا سمي لا سوكا لا غيس اما او قادي او كو جيداي او اسو مغا اسو مدا كار ما مره بينا ما واحد دفت انا نو ود لو رغي هور ما برنامج دم بابا سوبرده كغا هادلي دونا ان شاء الله سوبرده انت وا كان معنى بدنيين وا هو سوبرده وهي كميدين وا حتى بروبلم اسك دنيدا كو هيا خاصه سمارت فون كا يا فرداينا برنامج كلا احمد بي احمد شري هورتا وا حكم دولهات سو مرمن انو كو جيران انتنا انا عمل كتير هيا احمد داي اديك حكمنا سومرت قال مدوب بعد كسو نقطه وزير كورفا فنت يا ما شاء الله نوغا ورن هرتني ورت حكمك حكمك دتك وردا يا ربا ان ان ددمن نكوده حكمك ورت ما باشن ما هو ولا جعل هذا نيو فيلمك نوغا شك مشرك من راح تني مدى قلب بونت لان ما يا اسك مدح وين اسكو شرح وا اسو سوده مدح وين اسكو شرح سدا اهيد يا هدا ورد لاانه كو دحداي هدي هدو موسيقى تمنو با سان ما شيغ دور احمد دي لكن اديكا ايغا شيكه اديكا قلت انا لدن شوغا ee aad u wehela Soomaaliya tooso
Somalia. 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 حدود كالمدوك حقوق كالمدوك هدي لا يكونوا جاي مركي أنت جاي توبيا فرقلين وهايسا قبلنا يقف سطعي شنطة سامارية قلناها كالصعدة هدي لا يكونوا قبرة بعتوج جوجا وحسن دلدلان أيه رأيت جاي صبح وبحر شرمالة قال لك عليك لك يريد وصاصوي ما هو رأي حدود أتكسر الله فنتي معي أيه أرى نيتك وفي أبي هبل بتشوق قال خايف أيه أنا أوتوماتيك اللي يقول يقول حريقة أقول أبي لا أكل وجه هذا كأنه شو ساقه في الموضة ما أبي أقول هذا الله واحد كم بلانة أنا أربعة سكون وان أيه لا أكل تقول ما كان أربعة أنا إنجليز كل شيء وأنا سومالي يهوها هذا ما كان تقول سومالي البرنامج كان بيجي صاحب بيجي سومالي بوتك لندن أي سؤال كران قال خايف سؤال كرتان وأنا لا أقول له دمبو بدي مدش دمبو وين اد قفوه ما سبا نيكي وحن طلعين على الحرطوسه ما سبا هذا راح يصير مركو لابطوني ممكن من مدير صاحب بدا انه كان قلت له ولي قال عيان كيف يبدو نيكي بلا اسباب ما صار لك الا ويل ما ها صوت الديوان انا وحيد وحي اقوم باي مانا صح قلت وحي يقدر ما قول ان كل كلمه ارنت سعيد انا ترك تاغل اي بو وحي نقول ايا حبيبي تبي تقول لي بالقا هل تصير هذا؟ أنا وأستاجن. أيه. ما راح دي قد ما تشوف الحين تشوف سيرة تشوف وحالي ما حنوصلته ما حنوصل أنا مستاجنة. أيه. تدمع. سمعني وتص. عدو إيرت. أيه. قال نجلس وحاي وحنو استهوى حالي. ها. ملك عص كلا يمغضة. ها. أصلاً سمعني توصل هذا. أنا سمعني توصل هذا. كل مدة توصل وأستاجنة. لكن سمعني توصل لا أستاجنة. سوكون اسكول دينا خبن ما ها لا شو مالك انا ما انا يا دعيه ها واش الفارس مغلنا اساس اساس دم بيجي تو تراك بطي كان ما دام الدبليو اس كبرين كان بينك وشي كان كان مو استاي وهو هسا لكن ايدو مركز اي موقده وحفد كان هلكا كبوت او لو مغلنا هلكود اي ما هلكا مغلايان ان انت قير او استاغو واه وي اما دقني ما يجو جرت او ويلا يجو جرت سوالف تسو وي كره كان هاي كلش ها انا وقف كل سوماري اسكي ايغا بارنتا يا بيلو بار هاي سوماري هو وارن هاي هيا انا وانا كرم وا غرتا انا سياس وكركراي ابا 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 شقد لي قاد مرك شقد لي قاد وحاي الحمد لله الحمد لله سوماري توصل سرشن هل سوغاد هيا انت تتخاد انه بطن النبضي واجرتا dadka waa ku dhaxrumaysaa daada cidda faan faan hadda hadda mar markii aan leey waayay website-ka barnaamij aan leeyahay rumaysaa ma rumaysaa cidda waa ku soo qaadta si ayaan la isagay halka ay ka tarto waxna looga jiraa halka ay ka tarto waxna looga jiraa waan garanay la soo dhaaysa ahmed oo waa mid dikto code marka bas waa anagu wax Soomaalnimada ka yar isku aadmayna maamul goboleed kasta tiina laga waxay aniga waxa la yiraahdaa xamar aan ku dhashay waxa la yiraahdaa xamar ma mahir shabaa laga dhigo waxa ay aad xukun doonataa war hadaan doontaan yiri aniga waxa iga sii digto waa bas waa marka bas weeyaan hay abdulle adigu madaxweyne nimada Puntland baa soo sharaxda iyo bal fiilinkaas nooga sheekay ma dareenka horta madaxweynaha Puntland marka aanu soo sharaxay waxaan u maleynahay ragga warba wada galay wadaadku waa wasiirka raadsaday أنا ورت المعيشة ولا كور إنه قلب ذو مركز ما تشرين أنا 2014 كي بوها هذا واحد من غلا هيدا حمني حبة راح وين بنقول حمني حبة مركز جرتها حمني حبة أيه جرتها صح
وحن نقول لها بانور بدها حيرة من نقول لها سار وجهه يا بني سار كلا إلها كل شيء لكن أنا أقول أنا عام السنة هاي صار اللي بدك عام السنة إن ضدكم من نقدان وسدح جلان وصوماليين وفر إمبورت وأنا حسوس تامر كان أنا قلت لي مقالة أنا قال كعيان كل شيء وحن كسر كرو مقالة قال كعيو إسلام عبد الله إسلام فارح إيو شامع سيد أوكي باكت لينشري والله بس بلا طالب يقال فيرس وضدك على ركتي ما تقدر على ركتي مرين تور يا مدير تور يسوى ورقة قوة يا نبض دور أنت كشقين كذي معناه وحن كوضع نما الأساسية مركي كده أو بقان شرو وضدك أو حشو شرو وحول با فيرو لكن بروبلم كشرة أو سوالف كشرة وحوي بعد شدة وشعب ترى بق بقال كي قبل كامر كوداع تذكر مركي كلا جورين بقى مرة فرحة بدن أما قربك يبين أبو جاه ده يسقى أبو رمي قاعد شرا اسأل من لا أنت يعني وحابها فرحة بدن ولفتقد وحليه دبته ودمرة كرو أما درسنا لا أما مدنا لا ويهاب تو ميك تكلية وين وارين دبقة أو أدمي دي سوما على بروكس ورينا إنه قطعه ومضي ده ده دي لقول ده شلو وحابها فرحة بدن مركل يسقى دره وحدا عيسى أرينه إنه يهارا سوما إنه يسأل كل تاجناته لكن من بعده ور له لا بطل له له هذيل سوما عليه إسلا أركتو إن سوما على عيسى سنة أكل مرمين وعفلي أفرجن وفرمين حسن في الأيام. حسن حيل هاي. أنا إحنا يوم صومرنا أنا عمل لاس كتاي كتاي. الدولة وقص كتاي. نكمل وصومري. أنا هاي. أرتم مسؤولية وحسن المها. أيه. هذا كان واحد منها هجانك هدو والدنيا وصومري إني ماذا وأسق وياي هرسيد. برشيد كم حالك أرتو. صح. وحلو أركا لو رفع وسنته. مركا ما رحتني ماذا. أنا أقول سهل كون بحياة قفنا بقسم مسيا أيه الدنيا ما تقنع انترفيو عن لبرنا أدان رغم مرد هل ودي ما حتى شقده أو نرافة الودي بما شقده الودي بما مركا نحن نلقى على رجل دقطة إن برشيد سوق قبط كرت سوق قبطان وليا ورميشان هل كان ومدام رنا قارا وحيليهين هدي دك أي أبتهان دك أقوميا، أدنى كا أقوم بنتو حق إلهي الدين تيس أدنى كا تقام، هذا أمستو وأنا جاهلين تأدنى لفتو أما إلهي سفى عن أنو حرنين أما غير أدنى سكبرن، أدو أدن بابي دك قارا وحقان إيه، رونا بريان سوسو طحن بينا، رونا ما حد ما حتنا دوم كان بريان دب أكيد، وحلاقي بقى إني دك قلقاس إني هستن، لكن سيد الأكسوني هاي. إلا برشيد يكون قرط إن أديك تايقف كليدر كأكو هبون أدرو يكون يقانن صفاتها أو صفاتها صفاتها يكون يقانن هذا علمي لا هذا هاي كرتي دي لا هذا وحكر على هذا لكن أبكتوا حنون صنطح كجوك وعلو وعلا مشرك صح تلك الدار الآخرة نجعلها للذين لا يريدون علوما في الأرض ما راح تنمذا علوما يكون فشلت لك علوما ما راح تنمذا طبعا آخر أنا صاحب ذن كلهين ما يلا كا ياك إنه ماذا نفتر كذي هذا كتاب هذا كتاب محيط قرية نواستان كتاب كنواستان إيه كيا بحكم ربعه يا من كان وين ورملة يحلها وداد وداد كم عرض وش هذا يا ورملة مهما ما جت هاد يدوم كيابا مين مين هدي وهذا الغضاء دوم بس حاجة يوم ده ما لقى جيني أو برنامج كان كده أجرنا عن سوق عنا نعمل كنا دعوة ديال وحيابي دعوين كها أو دعوة تبادي تدوا حريته وحال مقالات لندن اللي جوب بحياه أما اللي جوب قبطي حفلات سنة لا أو سنة كل بعض ولا قبطة إنترناشنال سومالي أول أما بقى هذا الجودية على مجا سومالي ده أول السي ده كسومالي ده كسومي خذه ده فرق بدن أيام السي كوجول استي وعطلة قاعدة أحمد ناجي كم دي هاي حواء عبد كم دي هاي لكن كان أمبرنا مش كقصة قاعدة إنه وحوا أول دون هو أوريه سما فرعة هو إسه إس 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 صارة وعن حسوس تاع أول دون وعن وش قيمن وح إذا عط يا وحتي فيها أو استغل يوتيوب جامل كيسة وحكوفها فيها الدان صار مفلوعي ولا بحل لي الله بهنا أبار دراني أي ودن كأفرتيس برجع لك جشتو أي حرني أي سومالي لنا يعني حرتي أو حرتي حمر بود تغي فرماجو لبود بوداي على كبلوجا يقات وحرن حري قاسي إن بدن أن نغم بدن نقول كوكا وحنو أركا أنا حق درتها باقنا هالك وياك جدنا أو وحنو لنا هاي سومالي لا وحنو كعصنا الدان إني سوديسو وايو ما أها وحقوق أساسية
حقوق دي سي أساس جاتي بناء على مدى الواحد قلبه لكن واحد صار واحد كدر أضعه صار فيصل على ورابه جميع حزب قوي حزب معارض كاس ماريلان عيار تطبعات هراء وسيه أدو وحير نور مال مذكر عقب ما دقي تلفزيون كي يونيفرسال يسيه ورئيس واحد فيصل عد كيسي عدان وده دقي سنة وحول لحلا ويدي ألدون يقدر كتر سمال لا وده شو حمر تجا محل وحرا وعجري ألدون وابد توجن لها بل عد كيسي ورت بل عند جيسنا يوري عقب ما دقي من وعروته يرير وككو يهي وحين دل كان له صومري يوحي فرماشي غير كوكو سمين سومالي لكن وحين سمي يا سوق مقدوش وتقي منيك وحكشي يا وحيد عاي منيك منيك فرماشي لكن عجيب كلا وحيد تهي انا مرتضي ذي داود ياشا باللقي بسمي يا ايه سنة كهي مكيو مدحوين حسن شيخو مدحوين كاها او دما طي كوميلقار كيو دما دولتي فدرال كاهيت ان فيصل وحق الله فريستي حسن شيخ هبين isagoo meel xafiisada xasan ka qayb galaya gobolada ingiriiska meel kamid ah fashion nabanin ma aragtay ingiriiska nala degan inkastoo wadan kale toholana aan malaynay meelaha maada Scandinavia kale uu keymad aan malaynay faysal iyo waxa wada fadhiyay fawziya yusuf xajaadan oo markaas ahayd ra'iisul wasaare ku xigan iyo wasiirka arrimaha dibadda bal nala nala eega iyadana faysal iyo kulankaas uu madaxweynaha iyo la yeesha waa ka ag fadhiya qoslaya iska sheekaysanaya هدي مركب فيصل سؤال شو وحيته فيصل هدو كل حكومة دل الضان أصلا فرقه وضدك وجرجارة وعدك يصدك وجرجارة لعبته وريرية ورياس ومارية ضدك ويرى هذا هدو دل كل حكومة أصلا وحسن شيخ يلا فريستي ده سومالي لأن يقولوا شو تاج جدا آمنا محله حكومة يا هذا اللي تاه لا لا صح ما إنه فيصل حكومة ما إن لكن وانا نرضي واحد من السياسة دك سجري ضد أيوة حقوق العناية كلف وغين تضد كصواعين وضد كلف وغين أيوة حقوق العناية لك ما حنك هذا وحنا الصواعين ترى هذا الكنوع عسل لو ما أبدين هذا القدو بالأنق أنا أقوله لوحي رب بالأنق لوحي رب قاب صلاة عفسلة دينين كإلهي يمد بين آذان وقري أما لو بدي لا أما حير لا دكتور خفتا لا بس هدي كعب بعضه ولا بضبع عادي ما أسخ صارته، وهو هذا الكاغة فعل كاغو أنتوا واحد قلايان واحد نافسي سن من آدم نبض، هو نبى ميل تجي شرع دقاي اللي دلوا، وسبحان الله حتى كميان، سبحان الله والله حرام يا ضد وحرانه كل سياسي حرام، لكن هو دليل لها وهو واحد موجنا يسا إن التحي ورك سار ما أقولك هاي ورك سار ما أقولك هاي أنا صومالد وهو إسكومان عيب السو أنا كنوا ويدو ووحيالها مارت نلخوضة وقلي إنا إيش عن يالنا والكاسي أنا حق دورة يا فيصل النظام قبل هذا نوع حن وأرجع إنه يهي ور عن لون ميلتي الله يغفر بسم الله الرحمن الرحيم آمنة يا عبد الشهيد أدبت وما سنتهين بربي واقابك عبد الشهيد ودي كلي أرنبتها عن ألدون برنامج ما عنده ويتو ورئيسي بان سيني كانوا قاعد صنع إنه دولة دا سومالي لان وليه مدحوينه هذا إنه سيدا يونيكاس ومدى سومالي الدنيني بل سوى حد يقام فيريا مصور كان هذا وعاية صحب عاية واحد عصو صابوك وقري شري تشوش أورول وكقري شري غلطات شوعيقة مركا وحورن شري يعني وحالة مصوب بكرة وممنوع هيا السقال اللي هو يمان شري وصوب بناي marka sawirka marka aan fiirsho mentality-ga baad mooda marka inuu asaguna la fariisto sidaad u sheegtay wasiirkii arrimaha dibo wariyanka dhex galay markii la weydiyay xilligaas waa la weydiyay exactly faysal wuxuu yiri
طيب إحنا هين ده إسكا إسجرنا يا أم وقتها واحد برا بلاه من ما يجرونه وأنا إس أكثر إس إنه وأنا إس إسكا كفاح إنه وأنا إس كشكي سنة نساسوير تقرأ الرعشة وحوي رنتي وحول با وريكوردينج الدون كان أنا مبقبه قف أنا هذا أنا مبقبه أنا أدوري عضون وشال اللي سيدي وأنا آلي أنا وحول معي كل مرة استعمالي نكلا فيصل على ورابي وحنا مسنا هذا قاعد كويل الريالة تجد deep down إن صارت إن يصير صلاح العين مركا هذا لون نوع عاص وحري فوقيان وتشوف ربنا ما مدة وقت ما بكره مركا إلا استعماله ما ما عن قصوى ما لهان يا كمسلم عام أنت صلى بسم الله الرحمن الرحيم معنا قيمة حتى جرشة السياسة مثلاً كانت الصومالي نبدأ فيها وهذا يكون ده أو هرسيل ها مكي مثلاً تاريخ الصومالي مثلاً فيها ما فيها حتى من نبدأ إسرائيل وهذا كي أبو ريوا أنت أو هبونت الصومالي هو إن عاسبل ذاك قفك وناجي سوى الله يقانه إن وناجس مركز الروح شمعه قفك الصومالي لان كيما الصومالي لان أنا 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 الله يبعنا سيدي مثلاً برجي الحميدي الحميدي كذي واحد ما أنت كسرة sometimes waxa sidaa marka qaar waxa sidaa waxaan waan nostalgia iyo gumeysi barugo joogay iyo taariikhda Soomaaliya loo kala qaybiyay iyo waadana waa xaloon saar maanta maartay ee dhibaatooyin ka dhacay wqooyiga 88 iyo mushkilad ka faraha badan oo jimka maxay sidaa barugo kaas badan ay hadana waxa ku tusay dhinaca kan hadana ku tusay marka mushkilad far badan turumaha aad sheegtay oo qofka Soomaaliga uu qabo ميا كينا ذكر إن أساس ولا ما عنده فصل شخصيا ما بهي استبل لكن نعم شخصيا لا ما هي استسق لكن ده كان كده كسر مالية يا إكسامبل كسر قابلة أنا ميت هاسكت وحجر بدنا وخوي كسر مالية يهرجسية بربرية برعي ومرت نعيد برجي وخوي ما حصل لي هاي سيدا ندير ما يعني ودل يدي ما تو عضون سو قاعد ما تنتو وان وان درسنا يا واحد الكلمة تاعك درسنا ذيك الرجل هاي ها in fact waxa la moodaa Soomaalida waxa hareeray marka la fiiriyo qaabka ama qofku rabo inuu wax u noqdo baa waxa uga weyntahay moodaa maslaxad guud sababta waxa dareemi ka dhaa ee wadna socona Faisal xisbiga madax u yahay ee haddii madax u yahayna political inuu isu tuso dadka iska garo inuu yahay nin hal adag go'aan adag موقفكيسو اي جالس ويهي واو وحي ماشا تغاب معانا اني كو عرقت هاي عرقت هاس سومالي كنتر بلسي مركة تاسع لغو فسد انو وحل اريا خدر هاي قلت السومالي اللين لبس لبوح يالود با سياسي دي دكو رغو كرت نمان كي رجيب كماش كسارين لو نجا اسنا نين اسنا با ام اتطرفا وصومالي وحكي شيء يمكن ما يحدى أيابو وحكي كل شيء ها شخصي سيداني صد بحونا ما ها شو بقول أصوب مدحولي السومال اللي أنا إنه يقول هذا الصومال ده عايو أما في القديم صار طوح وقرر يا واحد الصومال ده طاي إن حتى على بطل دان غنو الصومال اللي مضو وواحد عدو البواج وكوا أسا أنا مدت الأورنج واحد جرى مركي أسا أنا مركي يتقلمس ودتك الشعب يدتك يمين كاس يرجيم وحوك شغلي تدتك كاس oo jiib kale jiray oo meesh ku jiray qaanta wax ka gashay meesh wax ku jooy kara in ay caayaan ama wajiga siyaasadda u bedelaan in wixii meesha wax ka geysay raqof rahayn subsikal ku jooy karaan shaqo kuma dabar baadayaan ha wayna tiraadid wala weyn marka Faisal wax weey rag lamidi wax weey barnaamij meesh ku joogay wax weey wala weyn baad u hay adeer Faisal aan ka dhexgalay adeer Faisal anigu waxaan aqoon waxaan aqeynay adeerkay faarax sindigaas la shaqeyn jireen adeer faarax wuxuu allah naxariistay waaxda ishtimaaciga dawladda hoos madax ka ahaa adeer Faisal waaxda dhulbixintu ka ahaa ma fahantay oo waa nin maamul soo maray waa inaan maamul karnay SNM-na waa Somali National Movement waa magaceeda ma garatay waxa ku soo haray madaxweyne Siilanyo madaxweyne Siilanyo waxaan anigu waayay xitaa dadka Soomaaliland nimada u doodaya afkooda waan ka raadiyaa mar walba waa dhageystaan mid soo hadal qaada dacdaan anigu xusuustaa jira anoo ardayada wuxuu ahaa ninka kaliya oo isagoo wasiir ah dadku waxay mucaaradi jireen dawladda Maxamed Sad markay xilka ka dagan kadib ninka kaliya isagoo wasiir ah
أو ولا حلك هي مسوق ما سوق الديري أو دولة معارضة أساس دولة دي أساس سوق دعين سيد محمد صلى الله عليه وسلم حتى ما أنت وحش شيء حتى كو إسحجنية أو قبيل كيس جفدي صه صح أو إلى أمانان ربع وحش شيء أمان تاس ويني بقى نقطة أو تاريخ كذا أو مدح وين السيلان يقول لي يوم مدني هاي ما شفته ما أنت واحد أو تسعة عيب أفطر الله قبنا يا ما قرته مركز تاع دائما كل جذبنا حقا أنت مدح وينها أي أمانة لو تيجي فيسبوك هذا وحكي قصة قرت سدان gabadhaas magaceeda iyo sawirkeedaba ma doonayno in aan halkan ka muujino waayo ujeedadeena ma aha in aan gabadha cambaareyno ma aha laakiin waxaan rabnaa gabadhu waxay hadalka ula jeeday in aanu fiirin ee soo hadal qaadnaa waa tahay waa gabadhan oo xog hayn gaar ah u ah madaxweynihii qaranka Soomaaliyeed macnaha waxa waa qof sirti madaxweynaha haysa aniga markaa madaxweynaha xogayna waxa sirta wadanka oo dhan haya qoraalka sidoo ku qoran waxa ay tiri halkastan u shaqo taga ama meel kastan ka shaqeeyaba macnaha guud markaan waxeeyo macna ma leh waxba waxay ma sameeyso anigu marayba Soomaaliland arbaanahay hadda dadkii waa Jubaland waa Puntland lander waa Koonfur Galbeed waa waxaagi oo kaleeba Soomaalida kala qaybsantay ma saasay ula jeedaa gabadhaasi ya ma soo waxay ula jeedaa anigu Soomaaliland baan u dhashay waxaan ahay wadan goostay aan aaminsanayn qaranimada Soomaaliya haddana la shaqeeyay madaxweynaha oo sirtii qaranka Soomaaliyeed haya oo madaxweyne farmaajo xogayntiisa gaarka ah saas la ajligeed sirtan aan hayo walaas ugu ma hayso iyo shaqada responsibility-gan iyo mas'uuliyadda aan hayo ma ula jeeda maxaa maleenis ay ahmed horta gabad ama arinta ah in laga taxadaro sirta qaranka dadka horta Soomaaliland aaminsan way ka duwan yahay qofka aaminsan maamul goboleedyada waxaa laga qaatay dokumentiga wuxuu aan ka dhexgalay hay'adii musuqa lagu soo eedeeyay iyo shakhsiyaadka هل يمكنك ان تكون هناك من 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 يمكنك رصص بدن على مرة. رصص بدن على مرة. من أنا واس نقلني ورجل توب سيدات الصومالي قبل سنة. أو نحن كويل الصاحب أنا حتى كل كأن أرضك واضح. سركان سرع لكن دول دي وحن كهلا الله نحس محمد سيبر هو واحد. وحن إذا ما يتوه بيان كوه كان كبحي وفيلا جان سودني. راد كودي كبو دي يتوه تهاش ودي قارم عليه كبرينهين. وحن اليوم أبي وحياة بيرير أو مايكرو تشيبس يحصل كلام أو أمر كداول. أنا أقول لك dadaw kullay ma yahay waxa uu qiimo uma fadhiyo maqayda iyo tabada ka helay walaalka Soomaali wala joogan Soomaali sir ma xifikada ma xafidi karto mi huwa absolute taas ay dhibaato badneed markaa inuu aan Michael Jackson ka hadlo sunta markaa waxaan idin oo social media wuxuu waqti ay sir ciishato ya alaana gaarsiyo ay la tahay yar dibno isay
وحيد محمد سيابا قفك أمنية كشقية دون سومالك هذا سيقيم ولا دون سدح بيلوت ما يلح بيلوت مركو جوج ما دحتو يده قفك أمنية كشقية ولا بدأ بجي ها بيكوز وحبا ماشي وكو أقليست أقليست وحيا سوى بصرته وبحل حتى سوى آمين والله آمين صيح ماشان وحيا لقطر بغل وقبدا بعنا هيغركا وعاد كوكوكوت ومرتويت كل الموزيات بأساني كتان وبرامنس كحفيز كتان ويكرني بغان تهي إيميل لتبصد الدنيا ما أنت إيميل لها وحالي شيء كلينتون وحيكون مرة إيميل كالمين ها هي ايه عبدالله بسم الله انا وحان من سنه مد كدوان ورتو انا من سنه قبلان سبايت وحا اي قدي سو ماني ريسنس باي كو قري كدا سوشيال ميديا هنا واحد اركيس قفكو مر مر بو وخر لا اسكا قرا وحان ما كسو قاداي الا الدنيا لا يابا ها وحان الا الدنيا او بركو لا سويا لا يابا ها وحان كسو ماركاس استفاحه وحان كسو قاداي حديتها الصومالي لاني حديتها هذا ما بقول إذا أتكلم لساني حديتها مدولبة أرض صومالي وصومالي دويدا أي شيء وحنا من سنة هاي كل مركي مرحولين حوجا أنت كذي جاي توقف إسكرين قفوا يقان بيرسونال أرتينا تهاي مركي هالكلمة إيش هي جاي واجي صومالي دورشة كذي أشري بها نين ود كاس أنا وأنا كني من أنا كلا كم ولا يدي بوضي دالن بوحة صوب على سيجاري أيه إلينا وام مريسا. عفوك صام مريسا. مركز سال لي يعني وأنا كل واحد تحزبيه. سال وري أضو محات هاي بالي. ما جريت بعت هاي مص لاجو. سو الله ده وراح جاي. لا ما دوها. سو تو خديري. إلا قطعة ما شاء الله قطعة. ما راح وعك ولا جبنا بدي سومالي اللي أنت. هدي بس سومالي. سومالي ده أنا بكرة تقسم بحب. ما يلا ساسو أيت. هدي سومالي تهاي. أريه واحد أمي سنة أول تارجت وأود ما ده الشيء لكن ده كسومالي ده نو ما توت. نقل الجنسي وحيابه فربضا ويسكن عيار لكن وحنا مثلا إنا نمارة تتهاص أي سن ميل وحنا جينا قبلنا نيرة هاي ماركة إلى هاي خيرها كده سرتوا أخويا مني لا لا سرتوا أخويا مني ما قريبا كنا نلعب قريبا كنا نلعب أوكي ويا يدنا من معان هلا يورب جاي والله ما ذا كتر سنة كوحدة معي توني إيش أبغى معي كوحدي حدقة هدرا الدو والله هذا الدو هذا سومالي نكو حرينيا سومالي لان دكا سومالي ولا شو حيوها يستان قبل هذا وقوي سومالي انتا فريزي الدان اوه فريزي الدان انا قطعتا كنانات لكن نمعان هلا ما انتو حكو حرينيا السودان فري نمعان بابان مانا نارك سوشال ميديا الا ساكا الا ان برامش كاكا سوق لنو من تهالي تيقن نوع عاسم حق مالا ينسان مرك انتا هذا سومالي اللي بحير لها فريم من عام فريم من عام مالدي لانا وبعدها إنه بسوالي السودان مش انتها ودولد أدقي بابا الله أولا دان سومالي نحن مش انتها هلا قف أنك حير المركز طبعا قف كحير انتها قف كالسودان حيرتو وحنس لها هاي الله دافع من هالساعة دور لها دلوق ما يرونتو رونتو مكان غاب سودان تأذي وجعشا سومالي قالان فنك سومالي أذي وجعش فنك عرفتو نساقة ملاحكا ما يحمل ناجي وحنو هستا الدكريم الكابل للسودان فيصل مشتاق ها فرنت يقينا الله ونحر صالح قاسم يا صالح قاسم ولوان ولا سما هو منوري مشواد انت صالح مشواد ما يلا منوري والله الكوغه بس اوكي هذا هي كل جاري اسمه زهر احمد لا عبد الله مو لكن سودان ده يتخيل ده كبريج اللي جنجري شنو تاي فرنت وين الصومالي محمد سليمان فيصل مشتاق الله يحليم الصومالي وبيحس عليه ما قال في مقال الله ونحر الصويغه ما هي انا كنت وحنون يقين الحليم مركز ساس درتاد من معانه لا مرق بدن نغو هاي مي دل او وحار معناها دباته انان لو جيسينا نبا حدنا الصوماليد او جعش هاي خلاك سؤال شيء ما فهمت ما هنا هدي ما هدي سي الدون الصومالي كلا حرتي
وانا لقى جوجل ايها الله هذا فريق الضم بالله من عين هلا وحا حرت السودان صومالي ما هو كسته تعب احنا نجم هلو احنا نجم لا درا سفير صومالي انا روح انا بس الصومال هو صومالي ممكن شو غويقة لو قدر بقى وهرت ونقف ونقف قراري انا وراك اقول قرار انت ان يرى ملان لوردي ساعد امرؤ بترين بحرك برتمان بو خيرين يا توب خيرين قف جوق سو دوا يا ملك بشير يا ملك اي وارتها دت كهليني انا سوالو اي اسكودا مقن او اسكودا كولينس اي هدي لا يكونو ياي هل دبعي هل دبعي او الدون انت ودن او دوديسا وخا كبدن او كاف دهر انت سوالنا كخمانس سوالنا كخمس دت او دوديسا واكو رعسناتا جروي اسات لبد فنان هذا صوت dabaa fanaan lafti booda arinka hadda waxaan nahay professor gacan nacab kuga tagay qabdu wax yaqaan asaasi qaan asaas kaad xayow digna Soomaalida wada amsan ninka Soomaaliga le Soomaaliga iga go'an asuu waa ka go'an anaga hadda qarnaba soo wada ooyna haddana laba fanaan anaga hadda loo xafado tagaan inta badan ku qaadan asaas ما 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 تخون ده يا استاذ انا اشتغلت انا قال كعيما انت هو ما دام افين قال كعيتي شوفي انا دي شيك دونا اي دي حراقه لا لا برنامج هو حريا موقت استاذ هو ما دغى عايز حيلا يسو قربنا وداي واحد افلا هي عبد الله لا دي مره انت انا يا محمد اري اري هو حرامي سنهي ان هورتا الله اعلم رسوله كيس كان لما سوده انا قف اهان هذا امنه با مخو هايته ايغو هورتا وقت بان انا قف افاي انا لا سوده اي بس هو حرامي sanaa qof walba oo dhibaateysan oo la xiro in muxuu ahaa Soomaalnimo loogu Soomaalnimo loogu oo dadka kala jecelaysan oo dadka kala jecelaysan aan sanaa in baan bida walaalkay uu ka hadlay oo ahaa arintan oldoon een sideeda aniga waxaan aaminsanahay markaan lahaa een madaxweyne Siilayaan oo abiil anagoo rag fara badan ku waxaan macnaheedu waxa weeye yaani peaceful means in dadka lagu la hadlo dawladdu haday oldoon xiratay inaannu ka qanacsino anana ninkaana waa nin Soomaali ah waan nin dadka u daneyn jiray muwaadin Soomaali ah yaa la isku tacdiin Soomaali dib barbay soo badhay horta u jeedada qaab suuxa in la isu yiraahdo aad baa kugu raacsanaa taasana hadda wari ku taaganahay aad iyo aad baa ku taaganahay barnaamijku waa wasiid dhamaanaya hadda ma idin sheegaa gaalkacyo wixii markii ugu horeysan tagaan ku arkay yaana laygu xanaaqin dadweynaha idinkan abiil aad ka qaatay laygu xanaaqin reer gaalkacyo noo reer xamar biura ah oo ceel jaalle ma aanan meel kale tagin waa gobolada shaqo la iigeeyay gaalkacyo maalintii ugu horeysan tagay dawladduna waa jirtay oo meeshii ugu horeysa xabad dhacaysa ka maqlay gaalka ahaadaya meeshii ugu horeysa xabad dhow adaya islaam xabadna weligay maqlay waxaan maqli jiray guur gabdhaha la jiray tashmeemada tashmeemadana filmka ajantiga iyo filmka hindiga xabadaha dhawaaqood la kala dumay kan hindiga waa inuu beenbeeyo iska baa dhawaaqa kan laakin oo baxay hig hig u dhaa moqta كيف البانه البروت الكتيفه اللي جمعها انا في اركي قالك عيتك حبه رنت شوابه كدوينت هبطا ما حي راي حبه واي الله ارسلتك حبه أرس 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 حبرا أرس ما كرمنا أنا أرس أرس كأنت أنت ما هو أنا أنا كسر جد بوك الرداني لكن أنا نقلت الحب سوما جد الحين بالين وين أنا كفارنا إتاي أي سو قاضي ولا كاش كوا إحرينا سوما جد نو هير طول إلا ما جرى واحد لقيه أنا كنت دقيق أنا دقته أدك صلاة دنا دقيقة صلاتك كعجل أوه أتحمر لك عجل حمر باك عجري حمر هواك عجل لا سومالي نوي أوكي لكن قال خي دقيقة ملا أرجوع حيران دقيقة دن ملا دقيقة دن ملا حمد الله تسلم تامين وطيب هذا ده برامج كان حسالة ها كم ما تهاي ما أنت أنت صار كسر قبل قبل إنه وقت قال كسر إنه قد عاي لكن واحد اللي ذكر بالله ما يأنا مجلس وحرير كرتان بقرا فيسبوك كلها إيميل هذا كلسن كو أنا كشخصية ده كو قرنتها آمين موسى وهلية دات كان بقى مالكا يجونا جوكتر نقدر نفتر كده دات قرنا إنسان
وكسوها جين كرتان تاني وكلن دمبي تدبعات كده بحكة حد لنا سو ما لدي استعمال كسوشيال ميديا براها بالشدة وهي هي تلفون هذا ما دمي سو سعديان ما صدف سياسة تلفون كان استعمال كيس فرح بدل له سجابه وكل هاي عشان لونه ده مسكح دينا هي تكنا شاقف تاني وكلن دمبي وحن ذل لنا هاي سدائي النبي قلي السلام عليكم ورحمة الله وبركاته عليكم السلام.